السلام عليڪم اهدنا الصراط المستقيم زندگي ۾ هڪڙي ڳالهه جيڪا اهم به هوندي آهي سمجهه واري هوندي آهي ۽ اها عقل جي بنياد تي هوندي آهي اها ڳالهه اها ته جيڪڏهن توهان تيز رفتاري سان ڪا شيء ڪائونٽ ڪري سگهو ٿا ته توهان کان وڌيڪ تيز هڪڙو ڪمپيوٽر يا ڪلڪيوليٽر موجود آهي جيڪڏهن توهان ڪا شيء وڌيڪ ميمورائز ڪري سگهو ٿا ياد ڪري سگهو ٿا ۽ اها رٽيل شيء توهان لکو ٿا پيا ته ڪمپيوٽر موجود آ ٿيو. جيڪڏهن توهان کي ڪنهن شيء جي ڄاڻ آهي ته توهان گوگل ڪيو ته هڪ لمحي ۾ اهو گوگل ۾ توهان کي نتيجو ملي ويندو. تنهنجي ڪري هڪ بهترين شيء جيڪا هوندي آهي اها ڪريئيٽو هوندي آهي. يعني توهان ڪيترا ڪريئيٽو آهيو، توهان ڪيترو شين کي سمجهو ٿا ۽ توهان ڪيترو ڄاڻو ٿا اها اهم ڳالهه هوندي آهي. زندگيء ۾ جڏهن به پاڻ کان هڪڙو ننڍڙو سوال پڇيو اهو ته جيڪڏهن مان هي ڪم ڪيان ٿو ته ڇا اهو ڪريئيٽو عمل آهي؟ پاڻ کان اها ڳالهه پڇو ته هي جيڪو مان ڪم ڪيان ٿو يا ڪنسٽرڪٽو ڪم آهي يا هي جيڪو مان عمل ڪيان ٿو اهو ايترو آساني پيدا ڪندڙ آهي جو ڪنهن جي وجود جي لاء يا ڪنهن جي زندگي جي لاء پرسڪون ٿي سگهي. ڇو جو اسان زندگيء ۾ هميشه ٻين جي لاء مشڪلاتون پيدا ڪرڻ سکيون آهن ۽ جيڪو ماڻهو ٻين جي لاء مشڪلاتون پيدا ڪندو آهي اهو اندروني طور تي ڀريل هوندو آهي، ٽٽل هوندو آهي، ختم ٿيل هوندو آهي پر هو ظاهري طور تي اهو محسوس ڪرائڻ جي ڪوشش ڪندو آهي ته هن تي ڪو فرق نٿو پئي يا ڪو اثر نٿو پوي. پرسڪون زندگيء جي لاء اهو لازم هوندو آهي ته توهان ٻين سان سٺو هليو. پرسڪون ننڊ جي لاء اهو لازم هوندو آهي ته توهان جي زبان مان توهان جي عمل سان ڪنهن ٻئي کي نقصان نه پهچي. هڪ شيء هميشه ياد رکو، ڪهڙي؟ جيڪڏهن توهان جي روزي تنگ ٿي رهي آهي، توهان وٽ پريشاني آهي ۽ توهان ان کي حل نه ٿا ڪري سگهو يا توهان وٽ ڪا ٻي مصيبت ۽ تڪليف هڪ ٻئي کان پوء اچي ٿيون پيون ته لازمي طور توهان جي زبان سان ڪنهن ٻئي ماڻهو کي زخم پهچي رهيو آهي. هونء به اهو ڏٺو ويو آهي ته زبان جو زخم ڏاڍو ڏکيو هوندو آهي ٻئي ڪنهن هر زخم کان وڌيڪ. زندگيء ۾ پنهنجو پاڻ کي ايتري سوچ تي هيرايو جو جنهن سان توهان ڪا نئين شيء تخليق ڪري سگهو، جنهن سان توهان تخليقڪار ٿي وڃو ۽ توهان جهڙو ڪم ڪو ٻيو نه ڪري سگهي. اها ئي اصل زندگي هوندي آهي، اها ئي توهان جي سڃاڻپ هوندي آهي ۽ اها ئي توهان جي پهچان هوندي آهي. هميشه ياد رکو ته جيڪو ڪم سچائيء سان، ايمانداريء سان ۽ دل سان ڪيو ويندو آهي، اهو هميشه توهان کي سڪون ۾ به رکندو آهي ۽ توهان کي خوش به رکندو آهي. آئون ته ائين چوندو آهيان ته دنيا ۾ ڪنهن به وڏي رتبي کان، عهدي کان، پئسن کان، دولت کان وڌيڪ توهان جو دل جو سڪون آهي ۽ جنهن ماڻهوء کي هڪڙي ننڍڙي شيء ملڻ کان پوء به دل جو سڪون ملي ٿو وڃي ته ان کي وڏي شيء حاصل ڪرڻ جي لاء ڪو ضرور ڪونهي، ڪو لاچار ڪونهي، ڪا پريشاني ڪانهي. الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.